واجہ القصہ۔ نی اللہ شمارا خیر بداں۔ خواجہ سعید خبر پہ بانو دات، بانو پہ حمام رپت، گدی کشتنت و قول گپ شوکیں گدی گورا کو۔ شاہانہ پہ عمارت حرما ات، حرم ہم سمبہینت۔ ملکہ گوں خواجہ سرایاں بہ کمال تشریفاتا گوں وارد حرم بیتاں۔ یعنی قصرا وارد بیتاں، ہمے کہ چم بانو پہ ملکہ کپت، تمام چو برگ درچک گوشی پہ برابر آئی سر وتی چیر آرت، یعنی عزت احترام کو، یعنی سر۔ خواجہ سعید ءَ بانو ءَ پہ ملکہ ءَ معرفی کو، ملکہ ءَ دست بانو ءَ چکت، بانو ءَ آئی ہم من بگلا کت و پیشانیگ چکت۔ ملکہ ءَ ماں عمارت ءَ آرت ءُ بزم ءَ پہ آئی واسطہ آرائش دات، یعنی سمبہینت۔ چم بانو ءِ مولدانی چہ حسن و خوبصورتی و جمال ءَ ملکہ آپاک ءِ پرک لکا، یعنی حیران بیتاں۔ یعنی آپرین بہ سلیقہ بہ پسند امیر ارسلان کتے۔ چہ آ نیمگا امیر ارسلان چہ کشتیا ڈنا ات، تمام گوں عزت و احترام سپاہ چہ دریا کرا داں دروازہ شہر ہر دو طرفا لشکرا درست سپ کشتگا۔ امیر ارسلان بہ گوں تماماں مہربانی کتی و بہ وشیا پیش ات۔ سران سپاہ درو نوازشی داتنت، احترامی کتنت و تمام شہر مردمان دستہ دستہ، پوج پوج، چہ پیر و جوان، چہ جاہل و دانا، چہ جنین و مردین، چہ سیٹھ و پکیر، چک و مزن، تمام پہ خوش آمدگویی آتکگتاں و آہاں جنیناں دست ءَ گل گوشی و شیشگاں عطرے پہ سر امیر ارسلان رتکاں۔ آواز شادی ءُ خوشحالی ءَ گوشی پہ آسمان ءَ رست۔ سر راہا ہر 10 قدم سرا فاصلہ سرا یک دستہ ساز و سرنا و بازی کنوک، یعنی نمائش پیش داشت۔ ہمے پیما ڈول جت و شعر وانت، خوشی کو، آواز ڈہلانی سازانی گوشی پہ ہر نیمگا پہ گوشا، یعنی مردم گوش کر کتگتاں۔ و ہمے پیما ہر نیمگا آواز دیوک و چے کنوک، سپانی راست کنوک کہ نظام لشکر توکا ہستاں، پہ آواز بلند گوشتی برو برو ءَ کو کہ راہ پچ کنے۔ و ہمے پیما آواز ءَ دور ببے، دور ببے، درو گوشی پہ مردمانی اشکنگا آتک۔ لٹ پہ دستا گوشی آواز دیوکانی ہمے پیما مردمانی چہ راہا گوشی راہا پچ بکنے۔ ہمے پیما گوشی لٹ انچو زمین سرا چیکناں کت کہ مردم راہ پہ امیر ارسلان گرک ءَ گوشی دریائے در و گوہر ءَ تاج پادشاہی بسرا و ہمے پیما زہم زمرد نگار، خنجر زمرد نگار گوشی پہ آئی کمر ءَ بستگا۔ بہ چپ گوشی خانہ زین مرکب سرا باد رپتاریں گوشی چو و خواجہ نعمان و کاردان وزیر و امیران ہبر کنان ءَ ماں آیگ ءَ۔ جنین و مردین شہر ءَ بہ آواز بلند دعا پہ جان امیر ارسلان ءَ کت، تا ہمے کہ آواز دیان پہ خوشحالی و پہ باز عزت و احترام وارد مجلس و بارگاہ بیت۔ رپت بہ تخت پادشاہی ءَ وتی نشت، شکر خدای بجا آرت و تاج وتی پت ءِ چکتی بہ سرا ایر کو۔ وزیراں و امیراں پدا درو اتکاں، پاد امیر ارسلان ءِ چکتاں۔ سلام عام واجہ منعقدی کت و خطبہ دیوکاں خطبہ وانت و امیر ارسلان تمام وزیر و امیر عملہ درو بہ خلوت ءَ غلاماں و خواجہ سرایاں، سپاہ ہر کسی ہستہ درو لوٹائینتنتی۔ درستانی حالی جست کو، درستی انعام و خلعت داتاں، نوازشی کتاں، احترامی کتاں و خراج گوشی 7 سالے مردمان رعیت بخشتی امیر ارسلانا، 7 سالے۔ و ہمے پیما عصر ٹیما چہ مجلس پادشاہ چست بی، بہ حرما نزدیک وتی ماتا رپت، بستگان۔